İnşallah Rahman em dixîne hedîseke Resulullah sallallahu aleyhi ve sellem ku bîte fayde bi hem îmandar û bi reza Xudayê Teala. İbn Abbas girta Resulullah sallallahu aleyhi ve sellem ku Resulullah sallallahu aleyhi ve sellem emir ket bu İmam Abbas ku İmam Abbas mame Resulullah bi sallallahu aleyhi ve sellem. Ya Abbas el atiyeke gotê ma ez hediyekê nedeme te ve ez tiştekî nîşote nedem ku tu bibêye keyfxweşkirin tu bibêye hibandin axtekî te ev tiştekir Xuda Celle ale dehe kerameta gete biket. Ya ewil Xuda Celle ale gunahê te xweş bî yê ewel yê axîr ya duyê Xuda Celle ve ale gunahê te xweş bî yê çûwê û yê nûke Xuda Celle ale gunahê te xweş bî te mexsed yê te xelatî Xuda Celle ale gunahê te xweş bî dê kiçke û yê mezin Xuda Celle ale gunahê te xweş bî yê kiriye ya eşkerewî İca ew çi bî Resulullah sallallahu aleyhi ve sellem dê hediyeke te İmamê Abbas ve dê nûşê det. Ew nûja tesbîhê bî Resulullah sallallahu aleyhi ve sellem emir kir en tusalli arba'a rukaatin tu nûjekî bi reza Xudayê xwe bike celala çar rukaat. تقرأ في كل ركعة فاتحة الكتاب وسورة وخنا كل ركعتك سورة فاتحة وخنا وسورة قرآن تمامي خنا أي كس قرآن خان سورة قل هو الله وقت که سورة قل هو الله همه سورة گرتره قرآن اعظم ده. او وقت که تا سورة قل هو الله جی تمام خوند رسول الله صلی الله علیه وسلم امر کرد 15 جا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. او وقت که تا چهار رکوع ده جا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. او وقت که تا رابع اعتدال پشت خلاص کرد ده جا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. او وقت که تا چهار سجده ده جا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. او وقت که تا رابع نبند هر دو سجده ده جا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. او وقت که تا چهار سجده دوی ده جا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. او وقت که سجده دوی جا رابع رین اخر ده جا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. او رکعاتک درست بی هر چهار رکعات هب که با رضا خدای تعالی جل و علا. هر رکعات که در کت کت حاطه پنج تا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. هر چهار رکعات در کت کت 300 جا تا بجا سبحان الله والحمد لله لا اله الا الله والله اکبر. اجا رسول الله صلی الله علیه و سلم امر کرد یا عباس شو روز خدا که تا پیچ بی نوژه هب و رضا خدای خوب که جل علا. اگر تا پیچ نبی شو روز دا حاطی نوژه هب که با رضا خدا جل علا. حاطی پیچ نبی هاوی نوژه هب که با رضا خدا جل علا. هاوی پیچ نبید سال نوژه هب که با رضا خدا جل علا. سالش تا پیچ نبید مطلقا مطلقا رسول الله صلی الله علیه و سلم امر کرد عمر خدا نوژه هب که با رضا خدا جل علا. انشالله محمد به نوژه نوشا دوست خدا نوشا اهل خدا که دوست ما اهل ما همه بسلمان همه برای مؤمن خیش کد مؤمن و نوژه بکن با رضا خدای تعالی جل علا که به خیر بکن که خدا جل علا هوجی گناه مجی غفرینید مجی عفی عذاب کرد. نوژا تسبیح اویا نوژا کد بجد نوژا درج نوژا تسبیح یعنی اویا هوت تکرن و شکل گره حدیث رسول الله صلی الله علیه و سلم خدا جل علا مهمی عفی عذاب کرد. آمین. الحمد لله رب العالمین.